ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እግዚአብሔር አምላክና በቸርነቱ በምሕረቱ ሓልዩ ን2017 ዓመተ ምህረት በዓለ ትንሣኤ ዘብፅሐና አምላክ ኣብ ከተማ ዘለኹም ኣብ ወፃኢ ዘለኹም ኣብ ገጠር ዘለኹም ኣብ ከተማ ዘለኹም ምእመናን ምእመናት እንኳዕ ኣብፅሐና ኣብፅሐኩም እንኳዕ ኣብፅሐና ኣብፅሐኩም። ስለዚ በዓለ ትንሣኤ እንተነኽብር እንተለና መንፈሳዊ ስራሕ ሓቢሩ ክስርሐሉ ኣለዎ። ምክንያቱም መቸስ ልምድን እዩን ካብ ወለድኹም ዝወረስኩምዎ ህዝብና ቅዱስ ህዝቢ በይኑ ዘይበልዕ በይኑ ዘይኽደን በይኑ ዘይሰቲ ህዝቢ ስለ ዝኾነ ከምቲ ትፈልጥዎ ህዝብና ኣብ ሽግሪ ወዲቑ እኒኦ። ብፍላይ ካብ ገዝኦም ዝሰርሕዎ ተፈናቒሎም ብፀላእቲ ከም እኽሊ ተዘሪኦም በየቦትኡ ኣብ ኬንዳ ኮይኖም ብፀሓይ ብቁሪ ብጥምየት ይወኽዩ እዮም ዘለው እና ስለዚ ከምቱ ኣብ መስቀል ወፂኡ ነፃ ዘውፅአና ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንስኻትኩም እውን ንሕና ኩላትና ዓቕሚ ዘለዎ ኩሉ ቤዛ ኮይኑ ንሕዋቱ ክረድእ ሰላም ከነብዕሎም ከም ዘለና ክንጥይቖም ከም ዘለና ከምዚ እንድሕር ጌርና እውነተኛ በዓለ ትንሣኤ ይኸውን ማለት እዩ። እንደገና ደግሞ ወላጅ ዘይብሎም ህፃናት አረጋውያን በየመንገዱ በየአስፋልቱ ወዲቆም እኒሄው ሓብሓብ ዝሰኣኑ። ስለዚ ውቀትና ገንዘብና እውን ኣብ ፅቡቕ ስራሕ ከነውዕሎ ውቀትና እውን ኣተሓባቢርና ህዝብና። ስለዚ እዚ ፅቡቕ ስራሕ ህፃናት ዝሕብሐብሉ አረጋውያን ዝሕብሐብሉ እዞም ተፈናቒሎም ኣብ ኬንዳ ዘኒሄው ደቅና እውን ክሻዓ ዝምለሱ ክንጥይቖም ኣይዞኹም ክንብሎም። እንደገና ደግሞ ዓሚ 30 ሰነ ብ30 ከኣቱ እዮም እናተባሃለ ክሻዕሎም 30 ይሓልፍ 30 ይትካ 30 ይሓልፍ 30 ይትካ ክሻዕ ሒዚ ኣየው ተመለሱን ዘኒው ኣብ ሽግር እዮም ዘኒውና ኣብ ወፃኢ ዘለኹም ደቅና ዲያስፖራ ከምቲ ፅቡቕ ስራሕኹም እናሰራሕኹምዎ ዝመፃኹም ሒዙ እውን ንህዝብኹም ፅቡቕ ከተተሓባበሩ ይግባእ። ስለዚ ዳኝነት ካብ ሰው ዳኝነት ዝበሃል የለን። ናይ ሰው ዳኝነት ጠፍዩ እዩ ዘኒዮ። ስለዚ ኩላትና ብወፃኢ ዘለና ብዓዲ ውስጥ ዘለና ግን ክንፅሊ ክንምህለል ስዋየ ክንሕዝ ከም ዝግበአና እየ በቦነተይ ሓላፍነት ዘተሓላልፎ። ስለዚ ህዝቢ ትግራይ ካብ ሽግር የተላቐቀ ናብ ሽግር እዩ ዘኒሆ እና ስለዚ ከምዚ እንድሕር ጌርና እውነተኛ በዓለ ትንሣኤ ይኸውን ማለት እዩ እና ስለዚ እግዚአብሔር ተባረኸ ተቀደሰ በዓል ይግበረልና። ህዝብና እዚ ኩሉ ተሰዲዶ ሽግር ዘኒሆ እንግዲህ ናብ ገዝኡ ብሰላም ይመልሰልና። ዓድና ህዝብና ይባረኸልና ይቀድሰልና። ስኻትኩም ደቅና እውን በእውነቱ ናይ ህዝቢ ቤዛ ኮይንኩም እቲ ሽግር እናተሓላለፍኩም ኩሉ ህዝብና ወፃኢ ዘሎ ያው ብምትሕብባር እዩ ዘሎ እሞ ሒዙ እውን ፅቡቕ ገይርኩም ከተተሓላልፉልና ሓደራ እናበልኩ እግዚአብሔር ይባርክኩም። በዓለ ትንሣኤ ናይ ሰላም በዓል ናይ ምሕረት በዓል ናይ በረከት በዓል ይግበረልና። ካብ በረከተ ትንሣኤኡ በረከት ረድኤት ይሕድረና። ንዓድና ሰላም ንህዝብና ፍቅርን ሓድነትን ይዓድለና። እቶም ተፈናቐሉ ከዓ ብሰላም ብህይወት ናብ ገዝኦም ይመልሰልና። እግዚአብሔር ይባርኩም። አቡነ ዘበሰማያት በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ ሓደ አምላክ አሜን። ዝኸበራትኩምን ዝኸበራትክንን እዚ መደብ እዚ ኣብ ምክትታል እትርከቡ ህዝበ እግዚአብሔር ብሓባር ህዝበ ክርስቲያን ከዓ ብፍላይ እንቋዕ
إنكاب صوم 4 سمنة حمامات ناب عرب سئلات بلون نفاسيقا السقاقركاتكم السقاقرنا بفلاي انقع فاسيكا كل التشحين 17 متمهرة بهوات أصنع حكاتكم أصنعنا نموتنا أبقنة يعرفلنا نحزناتنا مصنع يعدلنا نحموماتنا فوز محرات يوردلنا نايشتوتنا بتعنا يعبولنا عبيتنا بسلام يتحلولنا كلهم حموماتنا بفلاي أكل قدوات أحواتنا حاتنا دقنا أملاخ فوز محرات يوردلنا كلهم حزب اجزئابيهرن حزب كريستيان بفلاي زحشا جزي يقبرلنا كابن فرحو نجر كله حليو كابزو بوليتيكا أنسأل يا زلا إن منا يا نجر سلام نبر نبرا لمعتن حدنتن جدنا زقبرو فاسقا يخونلنا فاسقا سئلنا نبصح يكونن 4 صوم صومنا ناب سمونا حمامات حالفنا عرب سئلات حالفنا إنا ناب فاسقا نمتص مصحف قدس كم زنقرنا 4 صوم مدحنا قوتانا يسوع كريستوس بعلو صومن أصواماتين فتنا خعانا يروو بأنصار سلطان بأنصار حايلي بأنصار حبتي مقبي إيو فتنا زقاتمو قبي يسوس مدحانينا كبقع زنبرا قلنا بانا زحلفة فتناي نساشن نفو إيو عالم ملوء قزائي كقبرك سيقاد الليل وو صلائي دحنتنا شيطان أبيو إمني نابنجرا قير بلو بتأمية شقرن أبيو كابزو زلال ملائكتي مسيهم كحلو خاخ قبلو خا ايوم وين تبهالهم ازي كله كابنونا جيتنا مريم بزلا بسو سغاز بصحو فتناي من تزوي نحنا ابنت مدحنا قوتانا يسوع كريستوس بمسعاب ان كابنونا اجزيتنا مريم زوسدا سغانا سلازخونه ابز كله سقاي زودقتو إذا استماكرنا سقاينا مسقاي كريستوس نبرنا مس نبرا كريستوس كنا مزازن تبهيلو زتوهبنا قدوس جزئيو يوانصوم سمونا حمامات نايصوم مفصمتا خوينو ابي يسوع كريستوس زوردو كل مداياوي سقاي انستهللو انستنتنلو جزئيو سمونا حمامات كعا بعبيو عرب سئلات زما أخل أيو نانا خمشو كفيوو نحنا بهوتك النبر مويتولنا نحنا كل مداوي دحننات كهلونا كله كفيوو ازي كله نمنتاي زبل حتون كما تخلوم مدحنا يسوع كريستوس انكبا سماعات وردو انكبننا جزيتنا مرام سجل لبسو اما اخلنا ترخبه فقر سحبوا ايو من تزي 4 صوم يكون سمونا حمامات كله ملكتنا فقري أبكالوت مسترات مدحنا قوتنا يسوع كريستوس إن كبتو زلو إيهبنا بسألوت حموس إن نبعلو بعلقنا نبعلو سقه ودمو نبعلو ذهبنا أيه إزيون يتم أخل من تاينت كريستنا إن رئو قداسيان قربان نون أب مأخل سمونا حمامات يزل إن بارزي كل حلفنا ناب تنسعي ويفاسقين النمس
كم كالي جزية بفلاي لبزبن تنسعي مدحنا قوتنا يسوع كريستوس كنا بعل كلنا كنذكر كلنا تنسعي تقرأينا كنحسب يقبع مس كريستوس نفس وكفنا سدرنا حبرة سبنا نن اشتي أبسق أنت تخافلنا نن اشتي ون مساء أنت مويتنا بملأت مساء كن اللعل إنا زبل إمنة يزلنا كن اللعل انت هوننا إن كم من تاينا إن اللعل من تاينا زلنا كم حزبي كم تجارو بجمرة خن أمن لنا أبتشك أينا زلنا أبرقنا زلنا ودقنا أينا زلنا انتو زين كابزو رقرق كن وصي ان كابزو ودقنا يخن اللعل لنا بخمينا ان اللعل بتسفى بفقري بإمنتيو بإمنتنا فقري كريستوس فقري بيصانيو تسفى اتز تسأ كريستوس ذهبنا نزل عالم مسعو نخنبري نايزي ملك عقنا قلناوي رخكبنا اي تخر رخكبنا مسفت أرينا زمزم بقناوي رخكب مس بصوتنا بصوتنا رسعنا مسجزي أبيهر كن الرخب أي نخيل ميزان أبحد حدينا أيزلو مسانا زلو بصوتنا زي فلتنا نجزي أبيهر نفلطوينا نجزي أبيهر نفقروينا انتبلنا حصوتينا بالمصحف قدس من تزي كم عقبنا بعلو نقبرو فاسقا صبو بعلي خن جن بصوتنا هاي نرس بعل مخانون زي مخانون بمنم تأمر كذكرو زي خورو اب تحتي وررت زلو وجن اللونا اب سدت واشتعدي يخن اب سودان وجن اللونا بب معل تحوز أتوم بب إيوانو اندقنا خاء وحز زبلاشيوم زلو أبزي أما خلنا حمشت عامات زأرقا كندن أب زأرقا قرقرون وقنا اللو إيوم يبالعوز خدنوو كحمو كحكمو زي تخالو سلازخنا الداتات حسانات حقيفهم أب قدناتات إنا نريئن زلونا هاي نرسي وزي رسعنا نقبره بعل كخون أي خيل من تزي نتحلاله ندقاقف كم تقارو انت يا تمثل تقرأينا استعنتنا عفنا بلنا نتقرأينا مرأينا عقن ناي لومي تقرأي احتمالي زي كونتش لومي تقرأي أبسدتن أم فنق المأخلات زلو نرأيا نسا تقرأيا تمية عرقان حمام أبتو كندا أبتو قرقرو تولدو على علونا أبتو كندا أبتو قرقرو مرد زبصحم وغن اللونا تقرأي إجايا تقرأي اترأى بعيني سدرا سوءات دك سوءاتهم زطوروهم زنبرو أكالهم قدلهم حليفهم توارز سعانو سدرا حسانات ولدي شماقلتات اللونا تقرأي زي أيام تقرأي بأشاحات أكال قدوات دكا اتساق أدو غيرهم رأيوه تقرأ يا زيا بزح مع خيلات اللو قلقل بلو نملس كامباس قلقل بلو نملس أكاديمي بفلاي قلقل بلو ناب أواش بفلاي نا بوليتيكا مرحتنا ريخم هو مدوم أنا نسحاتهم نخن ترفو كو يجي كله بتصحوهم زلو حكمنا كرخبنا تقبؤهم زي رخبو كحاوينا تقبؤهم زي حاويو اللونا يوم كم تتمالي لمون 15 كيلو إن تصبي يوم زلو يرخبو اللودو يرخبو يلونو
من تزوي فاسقان ترى معلتنا أتاتهم لوطي يبلومن بچراش رسعنا يوم زلونا أبتحتي وررت زلو تقاريو تفناقلون الإعلام تسددوا والنزارب أكازو قد حزونات بسروكو أبالا صدرهم مهلاو من موماتو من جنا زي فلطو بتحت وررت زلو حزب تاتلون أيوم لعلي 10 كيلومتري بزي نر آيا تقراي زي آيا إذا تقراي إيا تقراينا بخمسة كنت قصلاي تخيلين تون كل زبالكوهم شخم تقراي يكونون لومي أبقبو جزين تبس إحنا يوم أنت حجزنا يوم صباح نبعلاتهم كإلهم نتقرأ يقول كدق فزخلوا وجناتهم يجي نسرح الله يلونا تزاي سرحنا الله سقاي تقرأ كأصلي تسرحنا الله نقرب جزاء خون زخون نبعلتنا كندقف كعكنا نايكالو دقف الليشنا أيخونني تقرأ بدقة إياه كتقرع زلوا تقرأي بدقة إياه تزبصح كتبصح زلوا من بار بينه أخولا يكونن ترجم بزلوا نبراخ النبر لنا ترجم زلوا هيوت كعا كن نبر لنا نزيو مدحاني عالم لتساق تسأل زموت تسفانا أيو سلا تسألنا أنك عبار بس على تايتود قعزو مدحانينا بنتزي نتحقاقز ندقاقفن كبن كلنا إذيون كلهم أبو حساب بمئتاوي كاب عقم التقارون تقرأي إني لعلي يكون إنه تقرأي تقم حبرة انتزي هالليونا انتزي تزاتينا بحنسا انتزي سرحنا جن كخبدنا أيو كبيدنا له إذي بحفاش نخلنا زملكاتيو بوليتيكا إنياتاتنا يقرتا قبارو اللي أبلع حمام أبع لكم أنا بهزبكم أنا أريدكم اللهم تقرأي كتس إن انتخوينا تدقف أختس ناي كله إدك حواس اللو تقرأي أدو إيا بلستادو قنت ألا بدك دقات بتنون كترياي تدلين تقرأي كم أدو هزيقن زسددن زدفئن زحبئن كوين آيا زلا تقرأي كابت أبيا كشام مقال كن حسين خيلين تقرأي زلا تحقن فلتنا نمنتايو تقرأي منائسيا مهورانا تسئن زلا اتزيز انحي زي حقاوين نبلو دوكومنت ألبا سدت اي ما أخلاندو تون كم مليون نلعلي زموته تقرواي اي ما أخلاندو قصري اب تلفزيون كنجاربو زي ندلي أشاحات أكال قدوات اي ما أخلاندو سدرا سوءات حزونات اي ما أخلاندو نمنتاي هزي إناق زمنا لنا إنا بخنا كشام ما أزنا نبك فوتينا صلينا ناي تقراي حبتي ناي تقراي حيلي حدنت مك آلي مدق قافي مسعواري إذا يتراح يكونن في الليلتنا كم حدا عد لنا هنرأز قبا كنا نبلوخ عيقبأنا الساعاتكم كم تزخنكم وين الساعاتكن كم تزخنكن أو تقبلكاتكم اللخو تقبلكاتكن اللخو أحواتي حاتي ولدي دك أي خاتكم كنبهال انت تس إنونا أنا خنبر نساتهم يطفئوا زبل زربان فيلوزوفين حزنا أمنم أيني بس أبزي يمكن الراجح يمكن يمكن التعالف لا عليه هاينام زريونا له تمسكن زبلو نمنتاي من تزي هزون زبان سوءات النبلنا أعصمت السوءات كعيتنا كبر ما قدلنا لنا حقيقي سقابصوت النبلنا نبصوتنا انتاي نقبابر كم زلونا سي
مرأوي يقبع وين قدفن إذن قالت وين نبرني وناتي مخري يجي أقول إلى الله من تزي كله نابل البنانا تمالسنا زي يكألا يكونن بعرق السلام حدا خنوا يبلناكمن حدا خنوا يتخولون مناتون حدا يكونن جن في الليلتنا حيزنا بفلاينا بوليتيكا قداي تجراين كرمنا نهب تجراين رأي تجارون رأي common denominator حبراوي بايتونا حزبنا نقبرو إذا انت خويني زبا إسانا نقري لي من تزي حدرا بعال مرتلو مسمار كم زر أيو بوليتيكانياتات ترى حايلين وانبرين أي ترى حزب رأي حزب إيو أبزي زب صحكاتكم بهيوات زلوحاتكم زمتم ويتمولكم زقصلوا قصيلوا لكم زلوا دقفومكم نحزب أي ترسو حزب مع خالق خون انتو خينو حايلين حزب هابو بك حزب زبالكم سمعوا برخد أتسمعوهم زنوركم نمن تايدا وانبر مسحزكم من حزب مسمع يسانكم كم زي مسلكاتكم يكونكم من نخل لحاتكم يزارب زلهم ودو ويانة الحز يكون كالوت ودباتون بدن بغيرهم رأيوهم دقفتنا تبلوهم وجنات تبلوهم تقالوا نقولهم الدامسوهم انتا يوم زدليو انتا يوم زبلهم زلو قرب لهم مساحتكم زواقعوا زبلهم ترحي تسمعوا حقا بقى يكون انزلوا حقا بحفاش يزل حفاش زبلوا الدامسوهم نتقرأي بجختكم نتقرأي تسوء اللامبر نتقرأي أي تسوء تقرأي تشيط الله تقرأي تسوء يا زلا تسوء دقايا أخلوها تقرأي تسوء بالله تقرأي الدؤية كم عنكر بعت نننا ينبلعيا عنكر بعتنا أخوي نازلنا عنكر بعت زعبيو إنهم بمبلعي بخمسة تقرأي تعبن عنكر بعت هيكونتين هزونا يمشين نسمع نزاته كم لاقصا موسى تجمر لنا تي نزاته زبل قال جن كبا حلفا يبلنا كي تزاتها اي تردادين كي تردادها اي تكعالن كي تردادها نعدي اي تمرحن من تزي حدرا بسماء حدرا مدري بتزي تسأ كريستوسنا نلمنكاتكم زلونا مو نبراتا نتحقاقز وراينا تقراين تقارون مش تاريخها مش امنتا مش قانقاء مش حدقتاتا نرأيا بفلاي بأنصار ناينا صبو نقر بزيد اليو عينين تقراينا نرأمو وحش نقول الله دقيمة يتبارخ بعل يقبر لنا هاي حدرا هزون قالي سقا زجانو قالي سقا زبل عينهم قالي زخدنو قالي راح زبانهم أيو عالو حدرا تبع على التخون انت ذكرنا يومي ناينا عد الجاب اللوم يجي أنا قد انت اللي أنا حدرا صبو بعل يقبر لنا باسم ابن والدن منفس قدوسن حد املاخ امين باسم ابون ودن منفس قدوسن حد املاخ امين لما عنتي بمغنيات بعل تنساي مغنيات غيرنا نخلهم اوشت عدن وصعن زلهم تجارب بفلاي دما نسعبتي كريستنا زخونكم تجارو بسمين بسم حبرة وانجيلاويان أبيات كريستيانات تجراين انقع نمبل كلتشحن عصر شوعتن بعال تنساء قويتانا مدحينتنا يسوع كريستوس أبصحنا أبصحكم مبالي فتو زي بعال فاسيكازي بعال
ናይ ፍቅሪ ናይ ሰላም ናይ ሓድነት ናይ ምትሕልላይን በዓል ክኾነልና ይምነ ከም ተኹላትና ንፈልጦ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ እንዳሃለወ ንናይ ደቂ ሰባት ምድሓን ኢሉ ሰብ ኮይኑ ብሰብ ዓቐን ተረኺቡ ኣብ መስቀል ዝሞተሉን ዝተንስአሉን በዓል ኢና ንዝክር ዘለና እዚ በዓል እዚ ከዓ ፍጹም ፍቅሪ እዩ ዘርኢ እግዚአብሔር ንደቂ ሰባት ዘለዎ ፍቅሪ ዘርእየሉ ሓደ መንገዲ ወዱ ሓደ ወዱ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ቤዛ ክኸውን ንዓና ንኽብጆ ኣብ ምድሪ መጺኡ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ተወሊዱ ስለ ሓጢአትና ናይ ሓጢአትና ዋጋ ሞት ስለ ዝኾነ ናይ ሞት ዋጋ ከፍለ መስቀል ዝወዓለሉን ፍቅሩ ዘርእየሉን ስለ ዝኾነ በዓል ትንሳኤ ክነኽብር ተለና ናይ ፍቅሪ በዓል ምዃኑ ፈሊጥና ምስ ኣፈላላይ ዝፈጠርናሎም ሰባት ንዕረቐሉ ምስ ጎረባብትና ተሓጋጊዝና ተኻፊልና እቲ በዓል ነሕልፈሉ ክኸውን ይግባእ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ናብ መስቀል ምኻዱ ንደቀ መዛሙርቱ እግሮም ሓፂቡ ማኣዲ ብሓደ ቆሪሶም እዚ ንመዘከርታ ይገበርዎ ዝበለሉ ኩነታት ንርኢ እዚ ንዓና ዓብዪ ትምህርቲ እዩ ትሕትና ነርእየሉ ግዜ ክኾነልና ከምቲ ኢየሱስ ክርስቶስ ንደቀ መዛሙርቱ ትሕት ኢሉ እግሮም ዝሓፀበ ሕብጥ ዝበለ ልብና ኣትሕት ክነብል ካብዚ ክንምሃር የድልየና ማለት እዩ እንደገና ከዓ ተኻፊልና ክንበልዕ ዘለና ንወገንና ንዘይብሎም ኣሕዋትና ንሓትናን ክነካፍል ንፅጉማት ክንረድእ የድሊ ከምቲ መጽሓፍ ቅዱስ ዝብለና ንፅጉማት ምሕጋዝ ወይ ከዓ ምርዳእ ንዕኦም ምንክብኻብ እቲ ቅኑዕ ኣምልኾ እዩ ይብለና ስለዚ ቅኑዕ ኣምልኾ ክንፍጽም እቲ ካብ እግዚአብሔር ዝረኸብናዮ ፍቅሪ መርኣያ ዝኾነ ፍቅሪ ንወገንና ክነርኢ የድሊ ከምቲ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ዘምህረና ንስኻትኩም እንድሕር ነንሕድሕድኩም ተፋቂርኩም ብምፍቃርኩም ደቀ መዛሙርተይ ምዃንኩም ካልኦት ክፈልጥኹም እዮም ዝበለ ህዝበ ክርስቲያን ዝኾነ ኩሉ ኣብ ፍቅሪ ህይወቱ ክምስርት ናይ ክርስቶስ ደቀ መዝሙር ምዃኑ መፍለይ ዝኾነ ፍቅሪ ኣብ ህይወቱ ክርኢ ኣብ መንጎና ዘሎ ፍልሊ ኣብ መንጎና ዘሎ ንሕንሕ ጠጠው ኣቢልና ናብ ፍቅሪ ናብ ምትሕልላይ ምዕራፍ ክንሰግር የድሊ ህዝቢ ትግራይ ኣብዚ ሰዓት እዚ ብብዙሕ ፈተና ዝሓልፈሉ ዘሎ ግዜ እዩ ካብቲ ድሕሪ ፅንተታዊ ኩናት እቲ ናይ ፕሪቶሪያ ውዕል ድምፂ ጥይት እዩ ጠጠው ኣቢሉ እምበር ቀጻሊ ዝኾነ ናይ ጥፍኣት ስራሕቲ ጠጠው ይበለን ህዝብና ሕክምና ብምስኣን ይመውት ኣሎ ዝበልዖ ብምስኣን ይመውት ኣሎ ኣብ መጠለያ ኣብ መዕቆቢ አይዲፒ ውሽጢ ይንከራተት ኣሎ ሻራ የብሉን ገሊኡ ማይ ኣትዎ ውሕጅ ኣትዎ ኣሕማቕ ኩነታት እዩ ዘሎ ህዝብና እቲ ድምፂ ጥይት ደኣ ተወገደልና እምበር እቲ ኣሰራርሓስ ኣይተቐየረን ከምቲ ኩላትና ንፈልጦ ኣብ ከተማና ናይ ነዳዲ ሕፅረት ኣሎ እዚ ከዓ ሓደ ስትራቴጂ እዩ ናይቲ ንህዝብና ንምጉዳእ ሓደ ስትራቴጂ እዩ ብዙሓት ነገራት ኣለው ምባል ትርጉም ስለ ዘይብሉ ስለዚ እዚ ምዃኑ ፈሊጥና ሓድነትና ክነስጥም ይግበአና ከምዚ ኩላትና ንፈልጦ ጸላእቲ ምስ እቲ ክፉእ ዝደሊ ሰይጣን ብምትሕብባር መተዓይቱ ሒዙ ኣብዚ ምድሪ እዚ ሕማቕ ነገር ገይሩ እዩ ህዝብና ተበዲሉ እዩ ኣብ ብዙሕ ስቃይ ኣትዩ እዩ ኢኮኖሚና ዓኒ እዩ ማሕበራዊ ርክብና ተበላሽ እዩ ፖለቲካዊ ዓምድና ተወቂዑ እዩ ብዙሓት ነገራት ተበላሽዮምና እዮም እዚኣቶም ንምዕራይ ተፈላሊና ይንኽእሎም እዚኣቶም ንምዕራይ ናብ ሓደ ማዕቀፍ መፂና ድሌት ትግራይን ጥራሕ ቀዲምና ድሌት ህዝቢ ትግራይን ጥራሕ ቀዲምና ክንሰርሕ የድሊ ማለት እዩ
كم بوليتيكاو مراحتي كم تزعنو فترتي فلطات سبات كم هاجر شماغله كم ناي امنت ابوتات كم نغادو كم سبيك محبرات كل عقمنا ناب حدنتنا ناب فقرن ይህን ምን ኢልካ ተመኻኺርካ መፍትሒ ናብ ምምጻእ እንከውን በዚ አጋጣሚ መልእክተይ ክሕልፍ ይደሊ ብዝተፈላለና ቁጽሪ ናይቶም ምብትታናን ምጥፋዕናን ዝደልዩ አካላት ገዛዕዮ ኢና እንሰርሕ ብዝተጨኻኸና ቁጽሪ ናይቶም ትማሊ ኣብ ኣፍ ጥፍኣት ተብጽሖምና ዝነበሩ አካላት ብዘይ ወጻኢ ባዕልና ኢና እንሰርሐሎም ዘለና ብዘይ ምንም ወጻኢ ስለዚህ እዚ ምዃኑ ፈሊጥና ካሊ አያ ከም ዘይብልና ፈሊጥና ንነፍስናን ንህዝብናን ንምድርናን አያታታ ንሕና በዓልትና ተጋሩ ምዃንና ፈሊጥና ሓድነትና ክንሕድስ ይህን ምሂን ምባል ክንፈቱ ኣፍቶም ሓደ ዝገብሩና ዋና ዓምድታት ትኹረት ክንገብር በዚ አጋጣሚ መልእክተይ ክሕልፍ ይደሊ ማለት እዩ እዚ ምስ እንገብር እቲ قدم 4 ዓመት ተጀመረ ናይ ህዝብና ናይ ብርሰት ስራሕ ጠጠው ክብል ይኽእል ማለት እዩ እዚ ምግባር ምስ እንገብር እዚ ምግባር ምስ እንኽእል እቲ ውሕጅ ከምቲ ዝደለዮ ከጥፍኦ ዝደሊ ነገር ከጥፈሉ ዝኽእል ዓቕሚ ነስኡኖ ኣለና ማለት እዩ ዝኾነ ይኹን ነገር ካብ ባዕሊ ዝተበገሰ ካብ ውሽጢ ዝተበገሰ እንድሕር ዘይኮይኑ ተጽዕኖውን ይሽተዩ ካብ ውሽጥና ዝብልገስ ሕማቕ ተግባር ተልይ ግን ንዓና በቀዳምነት የጥፈአና ማለት እዩ ነቶም ካልኦት ከዓ ድኹዕ ይኮኖም ምቹ ባይታ ይፈጥረሎም ስለዚ ከም ህዝብን መንግስትን ኣብ ልምዓት ኣብ ዳግመ ሕውየት ህዝብና ናብ መረበቱ ኣብ ምምላስ ግዛኣታዊ ሓድነትና ኣብ ምውሓስ ነንሕድሕድና ኣብ ምትሕግጋዝ ዕለታዊ ናብራና ክንገብር መልእክተይ ክሕልፍ ይደሊ